کیچ ءِ چنال ءِ شعر ءِ پژدر۔ کیچ ءِ چنال ءِ بارہ ءَ ہمے دمگ ءِ کماشاں گپ کتگ کہ چنال ماں کلات ءِ زرباری نیمگ ءَ بوتگ۔ آ زمانگ ءَ کیچ کور ءِ ہمے جاہ ءَ تنک بوتگ۔ کلات ءِ کش ءَ زرباری نیمگ ءَ کورجوئی ءِ دیہات بوتگ۔ چنال ہمے کورجو ءِ دیہات ءِ زمین ءَ بوتگ۔ اے ہمینکدگیں بلاہیں چنالے بوتگ کہ آئی ءِ چیرا ہر وہد مردم بوتگ ءُ گرماگ چہ زمستان آئی ءِ چیرا مردمانی روگ ءُ آہگ بند نہ بوتگ۔ یک رندے سلیمان نامیں سوداگرے گوں وتی گوارزتک ءِ ہمراہی ءَ چہ پارود ءَ پہ سوداگری ءَ در اتکگ ءُ دیم ایدگہ شہر ءُ میتگاں وتی مال ءُ چیزاں سودا کناں۔ وہدے کہ آ ماں سرباز ءَ اتکگ، گڑا اے وہدی آئی ءِ گورا بازیں مال ءُ دلوتے بوتگ، چوش کہ اینکیاس مال ءُ دلوت ماں ہمک شہر ءُ میتگ ءَ برگ ءُ ترینگی چیز نہ بوتگ انت۔ پمیشکا آئی ءَ وتی چیزے دلوت ءُ سامان سرباز ءِ کماشے کہ نامی میر داداللہ بوتگ، ہمائی ءِ کرا امانت کتگ انت کہ من وتی ساعت ءُ سفر ءَ جنیں ءُ واتری ءَ اشاں پد جنیں۔ رندا چہ اودا در اتکگ ءُ دیم پہ رودرتکی دمگاں گولاں بوتگ ءُ تاں کیچ ءِ چنال ءِ بنا اتکگ ءُ منزلی کتگ۔ ہمے روچ ءَ کہ آئی ءَ وتی بار ءُ بنگ ہمدا بوتکگ انت ءُ منزلی کتگ ءُ وتی زہمی چنال ءِ شاہی ءَ درتکگ۔ آ گوں ہمے درنجگ ءَ پدا چہ وتی زہم ءَ شمشتگ، بزاں بے ہال بوتگ۔ ہمینکس روچ کہ آئی ءَ ہمدا نندگی بوتگ، آ نشتگ۔ وہدے کہ آئی ءَ چہ چدا لڈتگ ءُ دیم پہ گیشکور، کیلکور، ہمے کیلکور ءَ باز ایشی ءَ کلکور ہم گوشیت، ءُ کولواہ ءِ نیمگ ءَ روان بوتگ۔ البتہ شعرے ءَ گندگ بیت کہ چہ کیچ ءَ پدا دیم پہ رودرتک ءَ نہ شتگ، بلکیں دیم پہ زربار ءَ گوادر ءَ شتگ۔ گڑا چہ چندے منزل ءِ روگ ءَ پد آ وتی زہم ءِ ترانگ ءَ کپیت، بزاں ہیال ءَ کپیت۔ بلے پدا واتر نہ کنت۔ وتی دل ءَ ہمے گوشیت کہ اینکیاس الگین ءِ، بزاں اینچو مہلوک ءِ توک ءَ آ نوں یکے ءَ برتگ۔ پمیشکا واتر نہ کنت ءُ دیمتری ہلک ءُ میتگاں گولان بیت ءُ تاں بیلہ ءَ روت ءُ سر بیت۔ چہ اودا پدا واتر کنت ءُ دیمی پہ تیابدپی ہنداں کہ وتیگا کنت، زمان نیمگا روت، تاں گوادر ءَ روت ءُ سر بیت۔ چیزے روچ ہمدا داریت ءُ وتی مالاں بہا کنت۔ بلے پدا چہ اودا لڈیت ءُ وتی ہما ساری ءِ راہ ءُ رندپداں روان بیت ءُ روت کیچ ءِ چنال ءِ بنا داریت۔ چہ ہما روچ ءَ کہ اولی رند ءَ ادا اتکگ ات، وتی زہمی چنال ءَ درتکگ ات، تاں انون ءَ آئی ءَ را کساس سالے پورا بوتگ۔ بزاں ادا آہگ ءَ تاں دیستگی کہ منی زہم ہما پیما من درتکگ، ہما شاہ ءَ ہما پیما انگت ءَ درتکگ۔ انگت ءَ ہما پیما درنجوک ءُ کس ءَ دست پر نہ کتگ۔ چہ وتی زہم ءِ زورگ ءَ پد مرد چہ چداں لڈیت ءُ دیم پہ میر داداللہ ءِ ہلک ءَ روت۔ اودا چہ آئی ءَ وتی امانتانی جست ءَ کنت۔ بلے ادا میر داداللہ چہ وتی کولاں بجتگ ءُ ہما امانتانی دئیگ ءِ بدل ءَ آئی ءَ بد ءُ رد کنت۔ رندا دوئیں اڑنت ءُ اشانی میان ءَ دعوا بیت۔ گڑا سلیمان میر داداللہ ءَ کارچ جنت ءُ کشیت۔ 77 کارچی جتگ، کارچی نی پوستی ءَ شتگ۔ چوناہا باہد و ہمیش ات کہ اے شعر سلیمان و داداللہ ءِ جنگ ءِ شعر بوتیں۔ بلے چہ آہانی جنگ ءِ شعر ءِ بدل ءَ ایشی ءَ کیچ ءِ چنال ءِ شعر گوشگ بیت۔ ایشی ءَ پمیشکا کیچ ءِ چنال ءِ شعر گوشگ بیت کہ گپ ہما امانت و میارداری ءِ بوتگ۔ ما دیست کہ انسان یا انسانی ءِ امانت وارت انت و بلوچی ءَ گوشنت کہ امانت ءَ زمین ہم وارت کت نہ کنت۔ بلے دومی نیمگا ہما مرد ءِ بیال کتگیں زہم تاں کبلیں سالے ءَ درچکے ءِ شاہی ءَ درتکگ ات۔ یکے ءَ ہم دست پر نہ کت۔ و پدا وتی واجہ ءَ ہمے زہم اتک و زرت۔ چہ ہمے یکیں شری ءَ شاعر ءَ کیچ ءِ چنال ساڑاتگ و ہمے گہیں کرد و کار ءَ چنال ءَ را نمیران و نامدار کتگ۔ پمیشکا اے شعر کیچ ءِ چنال ءِ شعر گوشگ بوتگ۔ اگاں ہورت بچارئے گڑا ہمے جوانی و شری ہما دور ءَ اودے مردمانی بوتگ کہ آہاں دگرے مال ءِ برگ و ورگ ءِ جہد نہ کتگ۔ شرپمنداں، منا اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت باتے، امروز ءِ بہاراں باتے۔ اے قصہ کہ ما وانگاں، دیمترا اے شعرا کہ ما واناں، اے واجہ فقیر شاد ءِ پولکاری کتاب انت، میراث۔ اے کستیں پنچمی رندا چاپ بوتا و اے پنچمی چاپ بلوچستان اکیڈمی ءَ کتا، ہمے زوت 2025۔ ہمے قصہ ءِ پشتر کہ واجہ فقیر شاد کہ آئی ءَ بیان کنگا ایں، آئی گڈسرا کسے نبشتہ کنت۔ کیچ ءِ چنال ءِ باروا اے گپ من کسانی ءَ چہ وتی واجہیں پت جان محمد ولد فقیر محمد و آئی ءِ تروزت مولا بخش ولد ملا عیسیٰ کٹاور، جاہمنند کلگ کیچ، خدا بخش ولد عبداللہ، ملا عیسیٰ ولد مولداد و گزیر دہکان محمد ولد لشکو ءَ گوش داشتگ۔ آہانی دور ءَ ریڈیو، ٹیلی ویژن ءِ آسراتی نہ بوتگ۔ کماشاں برے برے وتی چاگرد ءِ سرگوست ءِ بوتگیں قصہ و داستان کہ آہاں چہ پشتاں یات بوتگ انت، وت مہ وتا نشتگ بیانش کتگ انت۔ اے چاریں گپ چہ ہماہانی ہر وہد ءِ ہم دیوانی ءِ منت ءَ یات بوتگ انت۔ شرپمنداں، بیا رویں شعر ءِ نیمگا، کیچ ءِ چنال ءِ شعر۔ بیایت منی بیل و یلاں، بیایت منی بیل و یلاں، وہدی مقیمی ہمبلاں، شاہی تبیں دریا دلاں، سودائی سربازا جناں، اے تو کسرکند و بگان، پارود گوں ہاتونیں جناں، باہو گوں جونگیں لیڈواں، پیشن گوں زریں تہتگاں، مند گوں مقیمی باگچہاں، تمپ گوں اشی ئیں گواتگراں، کشکور گوں ٹیہ و ٹمبراں، کلکور گوں سیاہ موریں بزاں، کولواہ گوں سنٹوئیں جواں، بیلا گوں میش و مادگاں، کیچ ءِ چنال ءِ مٹ نباں۔ من اچداں واتر کتگ، دیموں پہ زربارا کتگ۔ تنک گوں شنکانی درا، میدی گوں برزیں ہیبرا، کپر گوں نود و سیلواں، کارواٹ گوں دور کشیں دراں، گوادر گوں کک و منگڑاں، رپتاں جنانی گندگا، چرپیں دپارے پنڈگا، اشکیں چلیمے چلگا و سیروں نکت ہچ نندگا۔ من کہ پدا واتر کتگ، دیموں وتی ملکا کتگ۔ ایر ات منی میان ءِ سلا، کیچ ءِ چنال ءِ ساہگا۔ بلے کو انت منی زر و تلا، کو انت منی بار و بنگ، کو انت منی سانڈ و گلگ۔ مرداں منا حال داتگاں کہ میر داداللہ ءَ برتگاں۔ اشکا و زوری برتگاں۔ نے پہ رضا ہوں داتگاں۔ نوں سنگ و سرے میڑینگیں۔ سنگار ءَ ہچ پرواہ نہ بیت۔ سر کٹگی راڈ راڈ بیت۔ گوشتگ گوار زتکا منی، ناکو بریں ملکا وتی۔ اور کہ بگوارنت موسمی، مرواردیں ترمپ رچی۔ بست و بگاناں پر کناں، ماشا گوں کرپاسا کشاں، کیاسے پہ یک زرے دیاں، وش دریپگ ءِ مٹا گراں۔ من سبزا ہدا اشت نباں، کرپاس بگا کشت نباں۔ سبز چورہی رودینتگ ات، رپتاں پہ سبز ءِ لوٹگا، میر دادلہ ءِ گندگا۔ السلام علیک میر دادلہ، تو واجہ و من تئی گلام۔ دست بستگ و داتگ سلام۔ بکش گوں اے چاریں لیڑہاں۔ من کہ رواں ملکا وتی، اودا رساں پہ دلجمی۔ چاراں دگہ چار ہور کناں، پہ تئی سلاماں راہ دیاں۔ میر دادلہ گوشتگ پہ زہر، بس کن بلوچیں پوک ہبر۔ چار چوکرا گوانک جناں، چار لٹ پشتا ژند کناں، پارود ءِ راہ ءَ شون دیاں۔ من اشتر جتگ زروں کتگ، زروں جت و سہروں کتاں، سہروں جت و دروں کتاں، در کیگدا گوشا کتاں، در نیم شپاں چک وراں، موجیں دلاں داگ دیاں۔ نوں زاناں کہ شیطان پلویں، ما ہر دو پتانی چک بیں۔ چو گوالگا ہم تنگ بیں، چو لیڑہا وشبار بیں۔ نوں شیرا پلنگی دور کتگ، میر دادلہ من چیرگا، مستیں سلیمان سربرا۔ 77 کارچی جتگ، کارچی نپوستی ءَ شتگ، ہپت پہلو ءِ گواپی چتگ، 70 ہری پوستی کتگ۔ تولگ و روبا بے حساب۔ شالا خدا کاری بکن۔ ریشاں دو جاگہ بہر بکن۔ مردیگاں ماں دیما بکن، نامردیگاں ماں پشت ءِ پدا۔ منی قضاہ چٹتاں، منا حرامیں کچگی مالے ورگ۔ کیچ ءِ چنال ءِ دومی شعر۔ راستے پہ سربازا رواں، ارداں من پارود ایر کناں۔ من میتگا جہل بیتگاں، ہشکیں چلیم ءِ چلگا، چرپیں دپار ءِ پنڈگا، ماہیں جنانی گندگا۔ چنگو کہ من واتر کتیں، اتکوں پدا من منزلا، گاراں منی میری سلا۔ من ناکو ءَ جست گراں، کواں منی دست ءِ سلا۔ کاٹار و کارچ مان گپتگیں، دست ءِ تپرزین نگرہیں۔ ناکو جواب ترینتگا، میر داداللہ ءَ برتگاں۔ زورے چہ لانکا بوتکگاں، برز من کلات ءَ درتکگاں، تئی دزرس ءِ جاہا نیاں۔ او ناکو منی، ناکو منی، من تو نی چون کنیں؟ بیا شورے دگہ جوڑ کنیں۔ آ ناکو جواب ترینتگا، انگت دگہ کارا بکن۔ بیا کہ رویں ما کوچگا، گواراں رگام پر مدتا، گوک و ارناں جگ کنیں، ما ماش و پرماش کشیں، ماشاں خریدار کنیں، یک من پہ یا زرے دئیں، سبزے بدلا ما گریں۔ انگار چری کارا بکن۔ ناکو منی، بابا منی، سبز چورہی رودینتگا، ماش و پگانوں بستگ ات، چو کوکرا ہبرستگ ات، کونڈ کلاتی ءَ رستگ ات۔ سبزا ادا اشت نباں، من باہو ءَ رپت نباں۔ ٹینک پہ شگانان کشاں، چماناں منڈیں در کناں۔ بیا ما تو رویں باہوٹ بیں۔ بکشیت چاریں لیڑواں، لوکاں گوں اشتیں گوالگاں۔ میر ماں کلاتا نشتگا، میر داداللہ دنگو نرین، چنگو سلیمان نرمزار، رپتاں کلاتا پیچ و تاب۔ دنگیں سلیمان نرا دنگ ءَ سلامی داتگ ءُ میر ءَ ہلیکے گپتگ ءَ۔ میر داداللہ، میر داداللہ۔ بکش ءَ چاریں لیڑواں، لوکاں گوں ہشتیں گوالگاں، ہر جاہ رواں نام گراں کہ میر داداللہ داد داتگاں۔ میر داداللہ ءَ جواب داتگ ءَ، کر کن چہ دیم ءَ کش وتا۔ چار چاکر ءَ گوانک جناں، بے عزت ات پاد کناں، بے عزت ءُ بے لذت ءَ۔ دیکاں منی لوگ ءِ دپا، شلوار پچیں پوک ءِ دپا۔ دنگ ءَ جواب داتگ ءَ، من بے عزتی مردے نیاں، بے عزتی ءُ بے لذتی۔ میر داداللہ چنگو نریں شیطان مروچی لیب کن، جنگ ءُ مڑے پیداک کن۔ ہر دو پتانی چک بیں، چو گوالگاں ہمتنگ بیں۔ ایزے کتیں دنگیں نرا، دنگیں سلیمان ءِ نرا، گپتے من میر ءِ چوٹوا، آبریسی داتے پنجگا۔ ہر دو کہ بیتاں چیر ءُ سر، کپتاں من بادگیر ءِ بنا۔ حکمے من پرمان ءِ خدا، دنگیں سلیمان سربرا، میر داداللہ من چیرگا۔ کشتی کارچے سپاہ، کاٹار نپوستیگا جتا۔ پہلیگ گواپی سپتگا۔ روتاں زمینا لیب کتا، آ ٹپ منا دنگا جتا۔ گوں من کس چشیں کار نہ کت۔ اے ٹپ ترا کہ من جتا، تو و دستے ءَ دراہ نہ بئے۔ اگاں 70 ہری پوست کنئے، باد نزات ءُ گوہتگاں۔ میر داداللہ جواب داتگا، باز مالوں وارتگ باہوئے، مندیگ ءُ گنجیں پیشنے۔ ہچ کس منا جست نہ کنت، باد دنگیں سلیمان ءِ نرا۔ دنگا جوابے داتگ ات، آ ٹپ ترا دنگا جتگ، دنگیں سلیمان ءِ نرا۔ میر داداللہ، میر داداللہ، میر داداللہ شیریں کلا۔ ٹینگاں گل ءُ سلوات کتیں، میر داداللہی کشتگ ات، دنگیں سلیمان ءِ نرا۔ دنگیں سلیمان ءِ نرا۔ پولکار فقیر شاد، کتاب میراث، پنچمی چاپ، شنگکار بلوچستان اکیڈمی تربت، تاکدیم 541۔ History maker Balochi.